بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه، وليكتب بينكم كاتب بالعدل، ولا يأب كاتب أن يكتب كما علمه الله، فليكتب وليملل الذي عليه الحق وليتق الله ربه ولا يبحث منه شيئا. صدق الله مولانا العظيم. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آله وبارك وسلم وصل عليه. واجب الاحترام عزیز دوستو، بھائیو اور بزرگو، الحمدللہ ہفتہ وار درس قرآن جس نے اندر یا ایوہ الذین آمنو نے نائیں تے جتنی بھی آیتن قرآن پاک انہوں نے انتخاب کر کے ہر سمواراں الحمدللہ تسنے سامنے تفصیلی گفتگو ہونی ہے. آج نے جڑی آیت قرآن کریم نیے، اس نے ایک حصہ ایک ٹکڑا تلاوت ہویا. یہ آیت قرآن کریم نے سب تو بڑی آیت ہے. قرآن کریم میں جتنی بھی آیتاں، تمام آیتاں، یہ آیت سورۃ بقرہ آیت نمبر 282 سب تو بڑی آیت ہے. اس آیت نے اندر بھی اہل ایمان، مسلمانہ ایمان والے مخاطب کیتا گیا، اور یہ گل دسی گئی ہے. اس پوری آیت نے اندر قرض نے مسائل بیان ہوئے کہ آدمی جس وقت لین دین کسی نال کرے قرضے نہ، یہ تو زندگی نے ایک حصہ. انسان زندگی نے اندر کسی نہ کسی موقع تے قرضہ کرنا پینا یا قرضہ دینا پینا. اگر کوئی آدمی قرضہ کے نہ تو اس کی کرنا چاہیے نا، جڑا آدمی قرضہ دینا تو او کس طرح کرے. دو آسے فضائل ہون، مجبوری نے اندر انسان قرضہ زندگی نے اندر کرنا پینا. تو اس آیت نے اندر اللہ پاک کی پیغام دیتا، جڑا حصہ تلاوت آیا، یا ایوہ الذین آمنو، اے ایمان والے ہو، اذا تداینتم، کہ جس لئے آپ سے تسی قرض نہ لین دین نہ بدائن ادار نہ معاملہ کرو، الی اجل مسمن فاکتبو، کوئی ایک مقررہ مدت تک جس وقت تسی کوئی معاہدہ کرو، کوئی آپ پہ لین دین کرو، فاکتبو بہتر ہے کہ اسا لکھ کے نہ کرو. ولیکتب بینکم، چاہیے کہ لکھ آپ جی جڑا تسی معاملہ طے پہ کرنے ہو اساں لکھو، کاتب بالعدل، جڑا لکھنے والا آدمی ساتھ کے آنو، کم از کم او آدمی انصاف کرنے والا ہوئے. ولا یا بکاتب ان یکتبا، اور او انکار بھی کاتب نہ کرے، اس پڑھیا لکھیا، کما علمہ اللہ، اللہ پاک اساں سکھایا، دو چار ٹکے اگر آنے کوئی صدنا تو اساں چاہیے نہ کہ او آ کے انصاف نہ او چیز لکھے. فلیکتب، اس کو چاہیے کہ او چیز لکھے، اور جڑا آدمی لکھوانا چاہنا جس نے اتے قرض ہے، اساں بھی چاہینا کہ اللہ پاک نہ ڈر اس نے دل چوے، اور او چیز لکھاوے کہ جڑی چیز اس نے ذمے ہے، اس نے اندر کمی پیشی نہ کرے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے زمانے نے اندر بھی لوگ قرض کہنے، قرض کہنا اچھی چیز بھی ہے، اور جڑا آدمی قرض پہ دینا، جڑا آدمی قرض دینا، او اگر قرضوئی آدمی نال تھوڑا جا ٹیلا معاملہ کرنا تو اس سے بھی بہت زیادہ فائدہ. مگر نبی علیہ الصلوۃ والسلام اس نے نال نال اس گل تو ڈرایا بھی،
کہ بھائی قرضہ اگر کدائی تا قرضہ زندگی کوشش کر ادا ہوئے، مرنے تو بعد جڑے اس نے عزیز ہون رشتہ دار ہون انہا چاہی نہ کہ اس سب تو پہلے اس نے قرضے نے بارے تحقیق کرن۔ اللہ پاک معاف کرے اساں کوئی مرونا رشتہ دار کو کارنے اندر کوئی آدمی مرونا تا اسا لوکاں سب تو پہلے قرضہ تا دور نکالے دیگا پکھانے نے چکرے پہ ہونے ہیں، بس فٹو فٹ جی کہ جمشید آن دے ذوالوقاراں فون مار دے سنی اللہ الہ انہیں کھاڑی پیچھے بننے دے دیگا نہیں فکر پہلے لگی ہونی، اللہ کے دیگا پکھانے کوئی ضروری کام تا نہیں، یہ تا جان نہ فضول کام ہے، اسراف ہے ساں کو بھائی دعوت کرنا آدمی شادیاں نے بیچ خوشی نے موقع دے، یہ تو غمی ہے، غمی تو حکم یہ وے کہ اگر کسی نے کار کچھ مر ونجے تو محلے والے نہ کام ہے کہ محلے والے اساں کو کھانا پینا ضرورت نہیں چیز اساں کھڑ کے، بلکہ غم میں چاہیے وہ گھر والا تا اساں اصرار کر کے اساں کھلاؤن تاکہ اس نہ غم ترٹے، آپ پہ مانج کے ادھر بہنا اور کھانے پینے نے محفل جمانیاں، بلکہ اللہ پاک معاف کرے سی کہہ رہی وہ کاڑے چلے گئے ہیں جماعت نے اندر، وہ اساں تو پتہ نہیں پہلے ہی دہڑا آیا تو ساڑی اللہ پاک سنی مسجد جی اعلان ہو گیا کہ ایک آدمی مر گیا جی، خیر جی امیر صاحب آ کر دو آدمی تبلیغی جماعت نے ایک اصول ہے کہ جس گرانج بھی کدے جماعت ہوئے کچھ مر ونا تو امیر صاحب دوترے ساتھیاں مختص کرنا کہ بھائی جنازہ پڑ گیا ہو، اسی چلے گئے ہاں جنازہ پڑ کے آ رہے ہیں، ہوں اصل ہمیں نہیں پتا کہ اگلی کہانی اس علاقے کی ہونا، دو دہڑا ہوا تو اللہ نہیں صبح ہوئیے دیہوں نکلا آ گئے بھائی محلے والے تھے نال دو بوریاں اٹکنیاں جان دیا نے کھجورا نہیں اٹکنیاں دو بوریاں آ گئی، اصا تو یہ کام کیتے ہیں نہیں ایسا تو نہیں پتا کی پتہ نہیں ہوں کرسن کی جی، خیر اٹکنیاں آن کے بوریاں مسلح نے پاتیا نے سفت پا دیتی نے لو کار چھپیری بہ گئے، اچھا کوئی پڑھنا یا نہیں پڑھنا جگہ نہیں ساڈے کول پھر پھر آ کے وات آکھیں تے پھر آکھیں تے پڑھی تے کڈی تے کری تے چاڑی تے لاویں ادھر بھی ویکا تھا تو بوریاں نہ پرتی دیاں جی تے چلیاں کول لگن ٹیکا ایک نہیں پڑھنے داں چھکی وینن دانے کول آپ پہ اگے ٹہر لائی وینن تے اوتے استاد جی پہ پھرنا او تماشا ویکھنا کون کی پہ کرنا سمجھ آئی نہیں تے نال نال نام ہی پہ لکھینن، اسی بھی بیٹھ رہے ہیں چلو بھائی اٹکائیں جمع کرنی نا آپ پہ اگے چھکو جی جس لو کام کیسا موقع ہو گیا جی استاد جی دعا کر آئی اگلا کام لگا ترے ٹاپ فروٹے نے پرے آ گئے تیار قسم نہ فروٹ جی، کوئی غریب ہے اساں بھی آننا پیسے کو رسوں میں نہ جی فروٹ بغیر قبول کدھر ہونی ہے دعا یا تسبیح، فروٹ ہونا لازمی ہے بریانی ہونی لازمی ہے قورمے ہونے لازمی ہے، خیر جی اسی بہ گیا تو وہ جی رکھتے تھے مجمے کو تھوڑا بہت لوگ کھا دے تو پھر بعد ہی استاد جی خاص خاص لوگوں نے نان لے کے تو نہ بھی مجمے شج میں پار کے دیتے نے تو جس نے کار مئی تو آج نہ تو کباڑا کر چھوڑے تو لوگوں نے جڑانا کام کھڑا ہو گیا، تو ساڈے کول بھی بہت کچھ ہونے چوارے کے نان ہوں جڑا نہ ہو جناز گاج تو لوگ پہلے چیڑی نے بچیاں کو منہ اڈے ہونے آئے دے ہو چوارے کھاؤن جان نے پکھے بندہ آنا زندگی کوئی ویکھا ہی نہیں نے اے جی چوارے تے چینیاں کہن کے دے انتظار کرنے اللہ کرے یار مری ونجو لوگ ساڈا کام سے دویا رہے صحیح ہے نا جی، تے غریب غریب بھی غیرت جیرت غریب آباد ہے ان غریب غریب آؤ جی یہ کام سارا کول بھی ٹچور لگی ہونے یا جا کرنے کچھ مر ونجے تو لگے سسٹم جی سمجھ آئی دو پراٹھے دے وچ کار جڑا نہ ہو کرے نہ کیا ہوتے ہاں مزے ہی مزے سبحان اللہ، یہ ساری بنائی اپنی چیزاں اس سے گل پہ کرنا خیر دوئی بات گل نہ نکل جی کہ اگر کسی آدمی نہ اللہ نہ کرے رشتہ دار مر گیا اس نے قرض نہیں فکر کرنی چاہیے، نبی کریم علیہ الصلوۃ والسلام کو ایک صحابی ہے اللہ رسول میرا رشتہ دار مر گیا اس نے تے قرضہ فرمایا قرضہ اس نہ ادا کرو جتنا تک قرضہ نہیں ادا کیتا نے انہیں روح لٹکی ہے، ہن اندازہ لاؤ اساں ہی فکر ہونا اسی آنے جو لو جی دب کے آ رہے ہیں اگے پاویں کٹنے پائے دے پاویں چمڑی پہ پٹنی اٹی پٹی نہیں اس نے پیچھے آ کے بیگم ہو کے بیٹھے سمجھ آئی نہیں اپنی کھیڑ لاتی اس سے چاہیے نا اللہ نہ کرے کسی نے کار کوئی اچھا غم آ گیا سب تو پہلا کام یہ وے کہ اس نہ قرضہ لاؤ، قرضے تو بعد اگر کوئی اس جائز وصیت کیتی ہے تہائی مال جو کوئی وصیت چڑھیے اس پورا کرو، اگر نمازہ رہ گئی تو نہ فدیا چاہ دو روزہ رہ گیا اس نہ فدیا چاہ دو ان گلن اصل پینا چاہیے اور بعد کام ہو اگر کدھر موقع لگوے نہ سال ثواب ہے بالکل کوئی دیکھ چاول نہیں پکانا چاہنا پر یہ بھی نہیں کہ پورا پکا ضروری سمجھ کے کرے تری تاڑے ہی کرے پنجے تاڑے ہی کرے جڑے اللہ نے سارے تاڑے دی جس تاڑے مرضی نے
समझ आई ना जी, साढ़े को रस्मी काम होने जी, साढ़े को भी पहले होने कोई त्याड़े करके फिर उस तो बाद राजे ने फिर पता ही की करने अके पहला को वैसे बरसी आने उर्दू ते साड़ी जो बन जाने के वर आ गई। हां वर देख देख पकवे नहीं है ते फिर एक दो त्रे चार साल लगने दाने छोड़ो दियारा कौन इतनी पकाना रहे बाद में हो गया ना भावे उन्हें हड्डियां भी नहीं रही थी हमें लगे यहाँ पर देखा पकाने तब बस कोई चाले नहीं खेट छेट करके छुट्टी कर छोड़ने फिर जब भी नहीं कि कद इस साले से वापस एक जड़ा ना दो टिक्के पढ़ छोड़ा कोई कुरान करीम पढ़ छोड़ा कोई नफुल अदा करके ना कोई और जड़ाना कई रावन अलहमदुल्ला इस साले जवाब नहीं कोई मस्जिद पक्का ला छोड़ा कोई खूह कुड़ा छोड़ा किसी यहाँ बोरिंग करा देवा हाँ किसी यहाँ मकान बना देवा बहुत सारी आराम नहीं साले जवाब नहीं मगर उस पर साढ़ा जहन नहीं मैंने बस एक का ही जहन बनाया शैताने के भाई देखा खुलाइया ही नाम नमूद हो गई तो तेरा समझो ये साले जवाब तैसा से चाहिए ना कि अगर सब तो पहले कोई मर मजे उसना कर्जा लाओ और कर्जा लाओ अगर कर्जा उस देना आदमी शहादत पर देने के वाक्य से कर्जा दे बाद लोग कहे जिन अल्लाह पाक माफ करे लोग का नहीं भी देना होना तो लोग खलवे ने जो मर गया वो गरीब और थोड़ी आगे दस तक ला के कर्जा देना तो ई हुक्म है कि लिखो वो लिखे चाइना उलमा लिखा कि जड़ी वसीयत है वसीयत असा तो फिर आओ पता ही कोई नहीं वसीयत हर रोज उलमा लिखा लिख के अपने सरहदों ने तले रखनी चाहिए वसीयत हर वो गल लिखो मैं भाई फलाने का 5,000 देना फलाने को 5,000 के ना सारी तारीख नाल होवे गवाह उमन ये कुरान की आयत पर दसनी है नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो पे वहने जिंदगी ने आखिरी त्याड़े मिंबर दिखाल के नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ऐलान किया लोगो मैं चंद त्याड़े ना तुसे कोल मेहमान हाँ मेरे रब मां बुलाया हूं मैं जुलसा अपने रब को वहने तो पहले मैं अपनी लैंड देन साफ करना चाहना अगर किसी जबानी कलामी में कुछ आखा तो भाई मेरे नाल दुनिया जी हिसाब किताब कर गए किसी ना लैंड देन है तो नगोद मेरे को कहनास या मां देना एक साहबी उठ गए उस आका या रसूल अल्लाह तो 17 रुपए मेरे देने केड़ी जगह के दे अल्लाह रसूल पूछ दिन फरमाया या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फलाने मकाम दे के देने नबी अलैहि सलाम ने काके ना पुत्र कोल खलते अल्लाह ने महबूब फरमाया सा 3 रुपए चाह दे एक आदमी उठा उस आका रसूल मैं तुसा ने देने जी 3 रुपए फलानी जगह चला तुसा को कर्जा के दे फलाने मौके दे फरमाया 3 रुपए वापस कर दे अंदाजा लाओ इमामुल अंबिया हातमुल अंबिया अल्लाह पाक ने लाडला हबीब भी अपनी लेन देन साफ करके पवेना उमुतारा पे देने हूं अल्लाह पाक माफ करे थे किसी परवाह ही नहीं कर्जे चागिन ने लोग देने ना ना नहीं किन्ने नबी अले सलात सलाम फरमाया जड़ा आदमी कर्जा दे सकना और जान बुझ के कर्जिया लैड करना नहीं देना जो यार छोड़ो ओबीसी ना या अल्लाह माफ करे मंगड़े लाना तो लाना गिची लासे हुए एक कर्जा के देस अके उल्टा चोर कोतवाल को डांटे पर आया कर्जा देना अगला मंगड़े आ गया उसकी जरूरत है मजबूरी है उस आदमी चाह के दिन महीने ऐसे के दे 6 महीने गुजर गए देखो अच्छा आदमी वही है कि महीने ऐसे कर्जा के ने ते अल्हम्दुलिल्लाह 28 दाड़ा ही देवे ताकि मजा आवाजे कि अगला भी खुशी ना फिर दोबारा ए नहीं तो बस आगे कल आवी ना वो कल पता नहीं कैडी होनी लफ्ज कल कटे आने आके आवी ना कल तो जिस समझ ना हो देने ना मूड नहीं तो उस आना इन दर ही बैठे आ हुआ मैं मरना हुआ मैं गिरा छोड़ना हुआ यह जे लफ्ज इस्तेमाल करके अगले ने दिलियां छीदना उसा इतनी तकलीफ देना हुआ आंदा ना जो फिर भी तो मौका आसी ना ऐसा सच्चाई ना लैन देन साफ रख सो हूं दुकानदारा को मंजो ना दुकानदार तैर भाई को लोग उधार सारे खड़े मगर उधार जरा महीने बाद चा देना ये खुशी नाल मत्था खुला करके दिल खुला करके जाना खाड़ी अरा काका जी खाड़ पिरावा तो जरा आदमी मेरा पिरावा साल ते है ही नहीं तो फिर कद मंगने ते आ तो डिबे कुंज के दावा कुंज के दाना क्यों हुआ और नहीं देना ही तो फिर मेरे भराओ ना उस कोई उधार हट्टी आला देना ना कोई महल देना असा कई वेके लोग है जे साडे को भी महल लोगों ने जहन बने आटनिया छाननी जे वे निके ने क्या बह गया कि वहां जाके एक छाननी आटनी के नहानी ताकि कदा दिल छोड़ो जी आके एक छाननी हो गई आ दो ही छाननी हो गई उम्मीद बस दा दे कदों तो मिटवे ना जो ले जी छाननी किस देनी कुत्ते खड़े आके छाननी तो वत मोर पता नहीं किस आननी ये जड़े किन खड़े ना है जे लोगों ने तबीयत ने महल्ले फिर उतो आटा चाहे था उतू चाहे था उतू चाहे था ऐसा सच्चाई ना कि अगर किसी ना लेन देन है अल्लाह ने कुरान बयान ना के लिखो
لکھنے والا آدمی جڑا وچکار ہوئے او آدمی بھی انصافی ہوئے جڑا لکھ کے پتے نا گل یہ نہیں کہ بھائی وہ جڑا لکھانا کون ایک جٹ آدمی ایک پڑھے لکھے آدمی ہے یا ایک آدمی سمجھدار عقل مند ہے ایک جڑا نا بے وقوف آدمی ہے تو جو جی لکھنے نے کئی مرتبہ جو ہے لکھنے نے بھی اگلے غلطیاں کی تھیں ہوں ایک آدمی ہے جی لکھانا آپ لکھا کے جی دے اگلے دس نہ دے یہ لکھے نے جی پڑھو جی ایجا پڑھو جی پڑھ پڑھ کے وہ اگلا نہ صحیح ہوئی جی تلے انگوٹھے چنگوٹھے لاگے نے بعد پتا لگنا لکھے کچھ ہو رہا تو وہ کچھ ہو گیا کئی لوکل لوکل دھوکا کیتا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ زمانے نے اندر ایک آدمی انہوں نے قرضہ دینا آیا انہوں نے دادا لاؤ قرضہ دینا آیا اور وہ قرضے ٹال مٹول کرنے آیا آنن امام صاحب رحمت اللہ علیہ اس نے بوئی تے قرضے ایسے منجو نہ تے اس نے کرے نہیں چھاون ہوتے بھی نہیں کھلنے آئے کوٹھے نہیں چھاون تلے بھی نہیں کھلنے گرمی پرے کھلتے رہوں کیوں نہیں کھلنے امام صاحب رحمت اللہ علیہ فرمانے ہیں میں اس نے کرے نہیں چھاں ایسا استعمال نہیں کرنا اس میرا قرض دینا تو ہو سکنا چھاں استعمال کرا تھی یہ سود نے زمرے اتنا آوے اتنا ڈار رہا اور آنے ایک تیارے لگی ہوئے نے کوئی پہلے نال نجاست وغیرہ لگی ہے چھنڈی نے ایک آدمی نے وہیں قدر تھے چمٹی ہے اس نے بو اٹھا کورا نے جو اس نے منت کی تھی نے اس آقا نے بھائی اس نکل کے آقا امام صاحب خیر ہے کچھ نہیں اس آقا نے تجھ میرا قرض دینا یہ میں گل مننا بری جڑے میرے کو کام ہوا تو ماں معاف کر ورنہ اللہ پاک میرے کو پوچھ سی ایک بزرگ نے باہر جانا نا کہ کسی جگہ بہ کے کندھا کھروچنے آئے تو کچھ لکھنے آئے یا کچھ مٹانے آئے کسی آقا یہ کی پکڑنا ہوگا یار تھوڑی جی مٹی ہے اس آقا کیا مجھے یہ صاف دیتا ہی تو پتہ لگ سی ہے مٹی نا یہ تھوڑی جی مٹی ہے نا راوینا جی ہے ویکا کسی نے ٹہر لگ گیا تھا کہ یار دو ایک ٹوکری لوڑ نہیں میرے کو میں کاری کھلڑی چاڑی آئی چھتی چھتی وہ کو بلاک بچکن ستر اسی بلاک بار پہ تو جڑا لگ نہیں آتے نظر سے پانے یار کس رکھنا تو کیوں پن ایک آدمی آیا تھا انا کہ پنجدہ بلا کو استاجی لوڑ تو میں آخا چا کھڑو خیر پنجدہ بلا کر تو میں کڑا غریب ہونا میں دو ہی تڑوے نا تو ایک بلاک نہیں ستر بلاک آئے ایک بلاک نہیں اچھا تو میں اس جاگتے ہیں انا جس کھڑے تھے مگر میں نا کتنے کو بلاک کھڑی نا کہ سارے تو مگر سارے دا آئے آ کے نہیں کہا جی بہت سارے آ کے ماں وہ انا سارے کران استاجی کی کرسی نے چھان لے سارے تو مگر کیتا کیس ماں کی پہ انا ماں پہ آنا کار بہو اہم ضرورت ہے اہم ضرورت ہے تو ماں پتہ لگا کہ کبوترا سے کھڑڑی بڑھانے ہے اندازہ لاؤ جی مسلمان میں چنگا چنگا لوکا نال بالا پیا تے ویکھا کوڑ کپاڑ ایک کسی گراج میں یہ غلط آن کرنا پہ میرے نال ہویا ایک آدمی ماں آنا کہ جی دو میرے کار کام لگ گیا تھے دو چار کریش میں آکے میرے پائی نہیں پائی ہیں وہ کریش جی پائی ایک انگریٹ سے چاکڑ وہ مانے 15 جی ریڑیاں سے ساریاں کن کھڑیاں وہ آج تک اللہ نہ قرآن پہ آؤ ریڑی جیڑیاں نہیں موڑیاں جی گئیاں کہنے کے چلا گیا جو لو جی پرائی چیز ہے جی کرو آئی راج پہ یہ چاکھڑو یا میل مال کے اپنے کریاں جانو پچھے ساڑھے گرائے نہیں چڑھا نہ ہوں گیس نہیں لین پانے تھے جس پہ کرا کہ ظالم نے ٹائیاں کار وار کھڑیاں تے کئی تے جن جن کھو کھویاں ہوتے جڑھا نہ دوچے موچے بھی بڑھانگے دیں ہاں الحال کام کیتا نے پٹ پٹ کے اپنے کریاں جی جو لو جی فالتے ہیں انہاں کی لوڑوں میرے پراوہ پوچھو ایک ایک چیز نہ یہ دنیا چاہت آدمی آنا مزہ چاکنو چھکڑو مگر کیا مجھے جس نے حساب کتاب دینے تھے آنو تو بہت پریشانی ہو سی اس حد نبی کریم علیہ الصلوۃ والسلام ڈرایا اور آپ علیہ الصلوۃ والسلام فرمایا کہ اگر ایک آدمی مر وینا شہید ہو وینا اللہ نے راج مگر کسی آدمی نے ایک روپیہ قرضہ دینا اس وقت تک جنو تو اتنی وہاں سکنا جس ٹائم تک قرضے کو ڈرا امی عائشہ رضی اللہ عنہ فرمانے ایک تاڑے میں ویکھا اللہ رسول دعا پہ منگنے اتنی دعا کثرت نال منگی نے کہ اللہ قرضے نے غلبے کو بچاویں بچاویں قرضے نے دبدبے کو بچاویں کہ دب آنے میں سنا تو میں آکھا لن رسول اتنا پہ تسی دعا مانگنے ہو وجہ کی وے فرمایا عائشہ جدر آدمی قرضہ چاہنا تھا قرضے نے دو کام ہونے دو کام ایک آدمی وعدہ خلافی تے لگ پینا تھا دعا کول مارنے تے لگ پینا تی غلط ہے تسان عام پہ نظر آنی ہے ایسا سے لن رسول قرضے کو پناہ مانگی ہے پناہ اگر قرضہ کسی کو کدنے بامرے مجبوری اسا ادا کی تنے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کری عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ کو پیغام پہ جاؤ بڑے مالدار ہے پیسے لے اس آنے نا کہ 400 روپے مال ہوڑے کہتے تو دیوے دا اس آقا تو سی امیر المومنین ہو وقت دے غریب ہو بیت المال تو سنے ہاتھے چے تو سی 400 کی ادار چاہ کے نو اس آقا نہیں میں بیت المال چو نہیں کہنا میں تیرے کو اس حضر کہنا کہ اگر میں مر گیا بیت المال نہ پیسہ دینا ہویا تو ہو سکنا لوگ پوچھ گچھ ہی نہ کرو امیر المومنین ہے تو اس 400 روپے نہیں ہو جائے تو میں اسے پکڑیا نہ ہوں تیرے کو عبد الرحمن تاں پہ کہنا کہ کل میں مر گیا
تو تو کم از کم میرے پترے کو میرے رشتے دار کو آ کو وصول کر سے کہ قرضے نہ بوجھ میرے تے نہ ہو سی. میں کہا اج نوان شہباز شریف ہو رہی اے اوان قرضہ جی ملک کو تارو تے پتہ نہیں قرضہ سوارو یا قرض تارو تے ملک سوارو چنگا ملے نہ ساں اتنا پرواہ ہی نہیں جی. او مزے پہ کرن جڑی پالٹی آنی تو وہی نہ کی لگے قرضہ کساں آنے دے او قرض قرض کر کے تے ساڈے وڈ وڈیرے امی قبراں پہنچان تے اسی بھی جل ساں تے پچھلی نسل امی تے اوے ای ہن کدی کوئی مرن ہو سی نہ تیاڑے اگے وینو سی تے کوئی وڈ وڈیرے ملن چانو سی کون پہ چلنے یار انا تو شہباز شریف پوری پرانے لگے الا چکنن بھائی ہاں جی لگے لگے اپنا کام لائے لے. ایک عمران خان نواں بھی آیا ہے اللہ نویں حادثے دے کی دن باقی وہ لگے پرانے شہباز شریف 1990 والے لگے نہ لا انہاں لایا ہاں جی اندازہ تسی لاؤ مسلمانوں اللہ پاک معاف کرے ملک نے وچ جی قرضہ پہ نہیں لینا تے لوکوں کو کینی وینے ٹیکس بھی وجہ کی وے کہ یہ پورا ملک ہی سود تے پہ چلنا نکے موٹے سود نے وچ مبتلا ہاں جی سودی پیسہ سارا پانا تے جس ملک نہ سودی کام میں وہ قیامت تک ترقی نہ کر سکنا نہ خوشحال سکنا سود اللہ نہیں لانو دے یہ ملک پورا سودی نظام تے سود ہے راج تے ہن ایک دوہ قانون جے پاس کیتا نے پتہ نہیں جرنڈر کیڑا او جرنڈر کو پتہ نہیں جلنڈر او جلنڈر جے پاس کیتا نے جاکوت جاکوت نال ویا کر سکنا مگر جو چنگا کام کیتا نے ہاں ای ایم بھی لوگ خوش ہونن دیاں لا دے او جاکوت جاکوت نال ویا تے کڑیاں کڑیاں نال ویا کرن تے لوگ خوش پہ ہونن جرنڈر جب پاس ہو گیا بل پاس ہو گیا کسی یہاں کوئی تکلیف نہیں ملوانے اٹھنے تو لوگ آنے ہیں ملوانے ہر کام جی رکاوٹ کرو یار میں نہ کرو روزانہ اٹھو تو کرو جاکو جاگتا لال بھی اندازہ لاؤ اللہ نے غضب دعوت پہ دینے یہ ہون پہ بل اس ملوک کے پاس ہونے اسلامی بل آنا آتے نا سب لڑوے نا اسلامی بل پاس نہیں کرنے اس سے اللہ نے رسول فرمایا اگر کسی کو قرضہ کہتے ہیں قرضہ دو اگر قرضہ نہ دیتا نے لکی اللہ ہوا ہوا سارے کن اللہ نے ملاقات ہے جا قرضہ جو کرو چور ہونا حضرت عمر رضی اللہ عنہ کی فرمایا کہ قرضہ تاں تیرے کو کہ نہ پیا کل تو میرے کو چاہ گن سے ایک صحابی حضرت کعب رضی اللہ عنہ کی صحابی نے جی قرضہ نہیں لڑائی لگی ہے نبی علیہ السلام حجرت پر سننا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم وہ پردہ ٹایا یا کعب لبیک یا رسول اللہ کعب کی معاملہ پہ آپ مسیطی لائی نہیں گلبت پر چلانے ہو کیوں ہے کیوں زور زور یہ گلا کروں اللہ رسول اس میرا قرضہ دینا اس صحابی نبی علیہ الصلوۃ والسلام فرمایا تو تھوڑی جی نرمی کر اور تھوڑا جا اشارہ کی جس کے ساتھ قرضہ تھوڑا جا کٹا دیس کدے لاکھ دینا ہی دے خیر 50,000 کرو اس آکھ نوں ٹیل نہ لا فٹوفٹ قرضہ دے سمجھ آئیا چاہیے نہ کہ اگر جڑا کوئی قرضہ کہ نہ اسا چاہیے نہ کو ٹائم تے موڑے اگر مجبوری آوی نہیں ہے نبی علیہ السلام فرمایا قیامت دے تڑو سی ایک آدمی اللہ کھلا کے سی قرضہ کیوں کہ دے ہوئے قرضہ چاہیا کیوں ہے کس گلا مارو قرضہ کی دئی وضاحت کر تانن اگر اس وضاحت کی تھی وعدے اللہ یا اللہ میں کوئی چیڑے پانے سے نہیں کہ دیا کوئی نوے کوٹھے بڑھانے سے نہیں کہ دیا کوئی لینڈ کروزر گڈیا دے ویگو گڈیا سے نہیں کہ دیا میں اللہ اس سے قرضہ کہ دیا کہ میرے کار نے جے جے حالات آئے میرا چوری ہو گیا مال مجبور ہیں میرا آگ لگی ہے تے مال سڑ گیا میرا ہی نقصان ہو یہی نقصان تانن پھر اللہ پاک اس بندے دے رحم کرسی کہ واقعتاں تیرے نال ای معاملہ ہویا تا جا رب میں بھی تو معاف کرنا مگر کدے کدے بدماشیا سے اللہ نہ کرن بیٹھی انہاں وی یا لگیا تو دا کس آکھا الٹے سیدھے چیز بنا دے قرضے چا اج لوگ قرضے چانن او جی استاد جی حساب کتاب لایا نا خالی بس سمجھو کہ چاول جڑے پکازا 80,000 تو دے فلانی چیز کے انسان 50,000 ہوتے پانڈے کے انسان بابا سادے وی یا کرو سادے سادے ہاں اگر اللہ پاک پیسہ دیتے ہیں مال ہے بغیر قرضے تو اللہ اپنا ذاتی طور سے دیتے ہیں قرضہ نہیں چاہنا پہنا تو پھر شریعت جتنا نہیں اتنی گنجائش ہے کرا سے باقی قرضے چاہ کے جی ہوں اللہ نہ کرے اللہ نہ کرے ہوں اے جب زنانہ نے ایک کام دعو بھی نہیں کسی نے کہا رہا سن پہن سنا ٹھیک ٹھاک ہو بس بس تھوڑا جی مجبوری ہے نا آنکھ ہی پہن مجبوری ہے وہ پتہ لگو اسی نا ساتھوں کلا لیں اللہ پاک پوترا دیتا آچا تس پوترا تے تو تاں کی پریشانی ہے اے جا نا میں نہیں تے منے ورنہ ابا کار رہی نے تے 500 دے توں جان 500 تو دے وہ دارا ضرور سادو گلال نے پوتریاں دے کے آسی ہاں کیسا کہا تو نا کیسا کہا جمڑے تے لوکاں نے پیسے دیا ہوئے کیسا کہا ختم قرآن تے ہزارہ تے روپے دیا ہو بس ایک ٹچور جا دبیا لوکاں جی آج ہر آدمی ہی کرنا ان میرے کار ختم ہے تو میں پہلے حساب لاغے تھا کہ بھائی میں 300 آدمی آگسا تے میرا خرچہ لاکھ نہ دے 300 آسی 2,00,000 بچو تھا کہتے جو کاٹ گیا رہی فیضان بھائی یہ شرم پڑ دی بھی علی معاویہ ہزار نہ دیسی ہی دیسی یہ آدمی ہے جی آدمی چننے نا جڑے 500,000 یار 150 لینا تے سیٹ تے کرنا یہ تو گجاتی اج کل اے جا
ते नजर रखियो नहीं ते कार पहुंचे पुत्र पहुंचे फलाने का जी कितना लेते हैं ये पता लगना के सारी चोर बाजारी खादू पीतू माल खत्म कराओ शादी करो सारी लालच धोखा फरार दो नंबरी मुसलमान मुसलमान ना खैर खा नहीं इस चाहिए अल्लाह पाक मामी तो तुसा भी माफ करे अगर किसी को कर्जा है अल्लाह ने रसूल फरमाया अगर देनी नहीं हो तो मेरा रब राह खोल दी अगर देनी नहीं हो तो नो ही अल्लाह उसा जलील कर सी और देनी नहीं मेरी नियत है कर्जा मैं नियत करके ना अल्लाह पाक राह खोल दी सी अगर और मैं नियत ही ये की थी क्यों लिया चाहे ना फिर देते देते ना देते तो वैक्सा दो चार आदमी इकट्ठा करके कसम कुराना दापड़िया उस जो भी खब्बे सज्जे पाइया ना जी सहतियां चा शा गया तो कहते बहुत ज्यादा शोर मोर पाया ने तब बस अगला काम ही और गीटिया वाने कई लोग जालम ने बच्चे हजार हजार रुपया से गीटिया वा के अपनी बीवियां तलाक करके बैठे इस अल्लाह पाक अगर दुआ अल्लाह पाक मां और तुसा माफ करे ये आयत अद्धी होई है इंशाल्लाह बल्कि एक सोया थोड़ी जी और भी रहनी है मजीद इसके अंदर केड़े केड़े गवाह होने चाहिए इसकी इंशाल्लाह तफसील आइंदा हफ्ते करसा अल्लाह पाक अगर दुआ जड़ी गल की अल्लाह पाक अमल की तौफीक देवे।